الرحمن الرحيم برابر ختم مقدس هو صاحب تاج المعراج منبر هو صاحب حوض کوثر شفیع روز محشر شہنشاہ انبیاء برہان اسفیا حضرت احمد مجدبا محمد مصطفی صلی اللہ علیہ وسلم و علیہ وصحبه ازواج و ذریات اہل و بیت رضوان اللہ تعالی علیہ اجمعین حضرت امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ حضرت امیر المومنین عثمان ابن عفان جامع القران ابن ابراہیم رضی اللہ تعالی عنہ حضرت امیر المومنین علی ابن ابو طالب رضی اللہ تعالی عنہ حضرت بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ حضرت بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حضرت امیر المومنین رضی اللہ تعالی عنہ حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ شہدان دشت کربلا گلشن شہادت بھی راب دار کنت تنظر مقوی مرمان قبل سما اہل مشکل کو شہادت بادنا و آلہ سرور اولیاء سپیا پنجتن پاک دوز دائم ہم چار دو معصوم چال تن چمن من ایک تن ایک من دولت دل میں جب میں نمازی چار پیر چودہ خنواد ارواح پاک خوشنوی کنت تیرا مرسل چھ سول آدم داد آدم مابود سفیل ارواح پاک خوشنوی دادے ہوا ارواح پاک خوشنوی ایک لاکھ چوبیس ہزار پیغمبر ارواح پاک خوشنوی کلے جنتی کلے امتی کلے محمدی کلے بیشتی ارواح پاک خوشنوی نور حقیقی حضرت محبوب سبحانی معشوق رحمانی کامل انسانی واجب الامکانی مقبول ہر دو جہانی حضرت پیران پیر سید میرا محی الدین غوث العظم دستگیر خدسر اللہ العزیز شہن اللہ الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بفضل بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد لم يولد لم يكن له كفوا احد بفضل بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد لم يولد لم يكن له كفوا احد بفضل بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد لم يولد لم يكن له كفوا احد بفضل بسم الله الرحمن الرحيم يا سيد محي الدين امر الله يا شيخ محي الدين فضل الله يا غوث محي الدين قطب الله يا اولياء محي الدين امان الله يا بابا محي الدين نور الله يا سلطان محي الدين سيف الله يا مخدوم محي الدين برهان الله يا خواجه محي الدين فرمان الله يا درویش محي الدين آیت الله يا فقیر محي الدين مشایخ الله يا بادشاہ محي الدين تاج الله بفضل بسم الله الرحمن الرحيم اي رحيم اي كريم اي ستار اي جبار اي خدا اي قدرت اي قدرت والا خادر اي میرے ملک المولا تیری نظر کر جو کچھ بھی نظرانہ پیش کیا گیا ہے میرے مولا آقا اے نامدار تاجدار مدینہ محمد مصطفی رسول خدا صلی اللہ علیہ وسلم کے صدقے بات فل نولیا انبیاء صفے تابعین شہداء اور صالحین کے صدقے بات فل علی شرف خدا تعالی رسول کے صدقے بات فل اما بی فاطمہ زہرا